ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر خەلقىم. سىلەرگە بۈگۈن يامان چوڭ خەۋەر، خوش خەۋەر. پىرېزىدېنت ترامپ قانۇنغا قول قويۇۋەتتى. قانۇن پۈتۈنلەي ماقۇللاندى. ناھايىتى چوڭ خوش خەۋەر. مۇشۇ قانۇننى ماقۇللىتىش ئۈچۈن پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە پائالىيەت ئېلىپ، ناھايىتى ياخشى خىزمەت قىلغان بارلىق ئالدىنقى سەپتىكى قېرىنداشلىرىمغا، پەرزەنتلىرىمگە، تەشكىلاتلارغا سەمىمىي سالام بىلەن رەھمەت ئېيتىمەن. بۇنىڭ ئۈچۈن كېچە-كۈندۈز جاپا تارتقان ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىدىكى بارلىق كونگرېس ئەزالىرى ۋە سېناتورلار ماركو رۇبىيو ئەپەندىم، كرىستوف سمىت، جېيمىس ماكاۋېر، نانسى پېلوسى خانىم ۋە خىتاي كومىتېتىدىكىلەر، ستېيت دېپارتماندىكى سۇزان خانىم ۋە بارلىق پومپېئو ئەپەندىملەر ھەم ئاق ساراينىڭ ئىچىدىكى مۇشۇنىڭ ئۈچۈن خىزمەت كۆرسەتكەن بىزنىڭ قىزلىرىمىز، ھەممىڭلارگە ناھايىتى چوڭ، زور رەھمەت ئېيتىمەن. مەن بۈگۈن بۇنىڭغا بولغان خۇشاللىقىمنى تەسۋىرلەپ بولالمايمەن. گەرچە ۋەتىنىم ھازىرلا مۇستەقىل بولمىغان بولسىمۇ، مۇستەقىللىقنىڭ كۆۋرۈكى سېلىندى. مانا بۇنىڭ ئۈچۈن، يەنە مۇشۇنداق، مۇشۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلغان كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، تاملان توس فوندەيشن، ئەمنىستى ئىنتېرناشنال، خۇمەن رايتس ۋوچ، فرىدوم خاۋۇس، مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ بۇ قانۇنىمىز ئۈچۈن خىزمەت قىلدى. پۈتۈن دۇنيادىكى ژۇرنالىستلار ۋە تەتقىقاتچىلار ھەممىسىگە رەھمەت ئېيتىمىز. قېرىنداشلار، بۇ خوش خەۋەرنى ئورتاق تەبرىكلەيلى. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىر-بىرىمىزنى قۇچاقلايلى. قېرىنداشلار، سىلەرگە مۇبارەك بولسۇن. ئەمدى ۋەتىنىمىزنىڭ مۇستەقىل بولىدىغان كۆۋرۈكى سېلىندى، ئىشىك ئېچىلدى. بىز ئاچقۇچنى سېلىپلا كىرىپ كەتسەك بولىدۇ، قېرىنداشلار. سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام.